الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. الحمد لله. ويوميا نبي وادرانا سيما وسائل. مالك الدار نبي أنا ويا وادرانا بنتكلم تجرب. قرر هذا يبتدأ من الآن من العام من الحمد لله رب العالمين. ربي يوم أرجع لتكلم جبلان في ما سجوا الحمد لله رب العالمين. الحمد لله رب قالوا في جهاد وكان التوسل وفي بيا أنصار بالمعروف والنهي عن المنكر. مالك الناس نبي على اليوم قاسمني سليم على بالمعروف والنهي عن المنكر. حتى لو كان قاري ولا يجوا قاري ولا يدعي. أصلا بقى. أصلا سليم نبني لو أرادوا نقول شايف اليوم ترى نقولي فايدة وتجيبني وتجيبني أتوقع كم سليم نبي كده صلى الله عليه وسلم وقالي في وعيا تودر رابط بدو الأمر بالمعروف والنهي عن المنكر ولكن تداروا كني غاري ولا يدي كنتم خير أمة أخرجت للناس تعملون بالمعروف إن رجعنا وبدا ولدا تنيبس وأبدا كباتني تيمتي أبيني نبض كباتني وان إن رجعنا تنيبس ما كبر هم تورا ولدني غاري ولا يدي سجيب ربي إن رجعنا وبدا يستاجي سجيب ربي دعاء إن رجعنا وبدا تنيبس ربي سنبض حديث رسول الله دعائي من رأى منكم منكرا فليغيره بيده فإن لم يستطيع فبقلبه فإن لم يستطيع أدعه الإيمان نتجعل وهنا نطوفا بديد لدعائه زود يا كساتنا عليه فإن لم يستطيع يود الدولة يبوه فبقلبه أبي أنا يبوه وذلك قلبي داني بنين وقلبي داني بوسو أدعاه الإيمان إن بلاغ إيماناتي مالك النار هو على سايبري يتيامون الإبتبور أقصوصا إسدر كابكاد سماهنا ولا إيدي سنفر إقاجب يهود أول إسجد نبي مبتن نما أمد واتو نما أمد بيوم أمد يبني وسس أمد واتو مكان دي كاتنا غير سكي بدري سيجا أسمان أول مسافر سليفو أنتم رأيتني غاري ملاك يمكن نوك تجربة إذا تبي سليفو أوليس جبالنا برود بردا أكتب غارة شيء تابع بسنتي تام سشيغا سنكال فكيني أسمان دافريجا إتياسي أماس شباب دورانو جبالنا تبي أمو سيجيان إفو ganda dah kisah sebabnya kena jatuh kafir. Kalau orang mati ada di mati ganda ni. Nabi itu ini beri jabatan, ini beri jabatan dah. Itu beri makam, beri jabatan yang lalu. Syarani sakas boleh jauhnya ke sini dah. Ini kisah ni. Boleh jauhnya ke sini dah. Balik boleh berusaha sih berat untuk berikut. Ambil ini kalau khatim betul nama berfatwa wujud jika senior betul kaisa sanifu kan awas itu saja betul kaisa itu kan dibagi berat akal wah berat wujud dan asman dafariya wah syekh kaisa disini sampai wujud dan egasi ambil nabi wujud salah salam di Quran sigar lagi Quran ini balik sigar salam
Nabi bala sirado hamtu das kisih. Sanibu salata wari salata kiri mo salata salata kiri debat musya wabillahi taufiq wassalamu alaikum.